التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک قطوا وتمتعہ فیہا طویلا۔ یا رب الحسین، اشف صدر الحسین بظہور حجت القائم علیہ الصلوۃ والسلام، بحق جناب سیدہ حسین، بحق جناب سیدہ، بحق سخی ابو الفضل العباس، اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات بلند آواز نال پڑھو چا۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ المعروف من غیر رؤیۃ الذی لم یزل قائما ودائما، اذ لا سماء ذات ابراج ولا حجب ذات ارتاج ولا لیل داج ولا بحر ساج ولا جبل ذو نجاج ولا جوف ذو نجاج۔ الصلاۃ والسلام بالتحیۃ والاکرام علی سید الانبیاء والمرسلین واہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المطہرین المظلومین، صلوات اللہ علیہ اجمعین ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ لا یعلم تأویلہ الا اللہ والراسخون فی العلم۔ کوشش کرو، والی مشہد مولا رضا دی ذات تے صلوات بلند آواز نال پڑھو۔ اجازت میں کچھ شروع کروں سے بابا ظہیر سے۔ دعا ہے آل محمد، خالق اللہ بھائی جان دی زبان اچ مزید اثر عطا فرمائے۔ تساں جتنے حسین دے ماتمی اچ صف اچ حاضر ہو، حسین دی شہنشاہی قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ اس گرمی، اس ماحول دے وچ جتنے بھی حسین دے ماتمی ٹر کے آئے ہو، مولا تہاکوں کربلا دا زوار بݨاوے۔ میرا مالک محمد اہل بیت دے واسطے مومنین دے رزق اضافہ فرما۔ میرا مالک تہاݙے مرحومین، بانیان دے مرحومین اور ملت دے شہداء دے مرحومین دی اللہ مغفرت فرماوے۔ میرا مالک محمد اہل بیت دے واسطے جتنے مومنین بے اولاد ہن، میرا مالک اولاد نرینہ عطا فرما۔ میرا مالک جتنے مومنین مومنات بے گناہ قیدی ہن، میرا مالک واسطۂ مولا امام موسیٰ کاظم علیہ السلام دی قید دا میرا مالک رہائی عطا فرما۔ میرا مالک ساݙی پہلے آخر دعا ہے، ہادی برحق حجت خدا امام منتقم بقیۃ اللہ الاعظم وارث خون حسین امام عصر دے ظہور تعجیل فرما۔ میرا مالک ساکوں امام دی زیارت دے قابل بݨا۔ دعا دی قبولیت واسطے اور امام دے ظہور واسطے تھک کے نہیں، بآواز بلند صلوات پڑھو۔ پیارا ویر عمران علی جعفری دے گھر میرا مالک وݙی حیاتی آلا بیٹا عطا فرما۔ اور جتنی جھولیاں سکدیاں ہن، بی بی رباب دی جھولی دے صدقہ میرا مالک اولاد نرینہ عطا فرما۔ میرا گھر ہے، میرا وطن ہے، سارے میرے اپݨے ہو۔ کہ پہلی دفعہ نہیں، ہر او مجلس نہیں جیڑھی میں نہ پڑھدا ہوں تہاݙے سامݨے۔ گرمی تاں ڈھیر ساری، اگر تہاݙا مزاج ہو تاں تھوڑا ذکر کر چھوڑوں سئیں۔ او اتنے دور توں سارے معزز مہمان، بابا ظہیر سئیں منبر تے رونق افروز ہن۔ میرا مالک سادات دا سایہ امام منتقم ساݙے سراں تے قائم و دائم فرماوے۔ بابا جی تساں دعا کرݨی ہے تے بھائی جان جتنے مولا علی دا ہک نوکر ہے جیندا ناں ہے صفحان اکحل۔ میں نوکری شروع کر ݙتی ہے، میں تھوڑا ٹائم ضائع نہیں کیتا کیونکہ گرمی ڈھیر ساری ہے، ذاکرین پڑھݨ والے، کیونکہ میں ہی بانی ہاں، بھائی حسین دا جلسہ ہے، ساݙا اپݨا وی جلسہ ہے۔ مولا علی دا ہک نوکر ہے جیندا ناں ہے صفحان اکحل۔ ہیں جملے دا فیصلہ کرݨا کہ کتنا پڑھݨا ہے۔ اچھا جی۔ اچھا جی۔ مولا علی دا ہک نوکر ہے، ڳل یاد نا۔ صفحان اکحل۔ صفحان ٹردا ٹردا میرے مولا دے کول آیا، آہدے مولا ہاں تاں تہاݙے منݨ آلا۔ ہیں جملے تے ہک بندہ ٻولے، ٻولے تول کے حسین دی عزت دے واسطے، آہدے مولا ہاں تاں تہاݙے منݨ آلا، مولا ہک میرے کنوں گناہ تھی ڳئے۔ علی فرمیندے کیا؟ مولا گناہ تھی ڳئے، ہݨ جݙاں نہ ٻلیسی، بابا ظہیر سئیں میکوں ݙکھ لڳسی۔ حسین دی عزت دی قسم، اے میرا گھر ہے، میرا وطن ہے، میری مٹی ہے، پنڈی دے سردار آئے ٻیٹھن، اوہے تہاکوں دعا کریندے ویسن تے میکوں دعا کریندے ویسن۔ علی فرمیندے نے، گناہ جو کرئی میں کیا کراں؟ آہدے مولا سزا ݙے چھوڑو۔ شاباش بھائی، شاباش بھائی۔ مل کے بابا جی ہتھ چا کے نجف دے شاہ دا نعرہ حیدری۔ واہ واہ، اے ہتھ سلامت رہون، سید راضی ہووے، اے ہتھ دے کہیں محتاج نہ ہوون سئیں۔ مہربانی سئیں۔ علی، مولا سزا ݙے چھوڑو۔ علی فرمیندن، میں تیکوں سزا ݙیواں؟ کیوں؟ داد ݙتے وے، صبح دی مجلس شروع ہے، تھک ونڄݨا انسانی بشریت تقاضا ہے، انسان تھک ہی ویندے، لیکن ہک بندہ ٻولے، میرا دل جو آہدا پیا سئیں، ہک بندہ ٻولے، ٻولے تول کے۔ علی فرمیندے، کیا مولا سزا ݙیو؟ علی فرمیندے، او کیوں؟ آہدے مولا محشر دے جج تساں ہو۔ اے ہک، اے ݙو، اے ترائے، جیڑھا کھندے اوہو ٻولیندے، ہر بندہ ہتھ نہیں چا سڳدا، ہتھ چا کے حیدری۔ واہ واہ واہ، سبحان اللہ، ہاں سلامت رہون سئیں۔ مولا محشر دے جج تساں ہو، مولا سزا ݙے چھوڑو ہا۔ توجہ، حسین دا واسطہ وے۔ مولا سزا تساں ݙے چھوڑو ہا۔ علی فرمیندن، میرے سزا ݙیوݨ دے کجھ طریقے۔ کیا میں تیکوں پتھر چوا تے مار ݙیواں؟ کیا میں تیکوں بھاہ سٹ کے مار ݙیواں؟ کیا میں تیکوں اپݨے ذوالفقار نال قتل کر چھوڑاں؟ ہیں جملے تے نہ ٻولیسی، غازی تے مجرم، میں جھوٹ ٻولاں، حسین دی ماں سزا ݙیوے تے تیݙا ہتھ بلند نہ تھی سڳے، پر غازی کنوں معافی منگ کنجی۔ حسین دی عزت دی قسم ہے، ست قدم دور کھڑے، دوڑ کے تے مولا دے قدمیں دے ہتھ لا کے تے مولا ٻئی مرضی جیڑھی سزا ݙیو، بس ہک اپݨی ذوالفقار نال میکوں قتل نہ کراوے۔ علی فرمیندے، او کیوں؟ آہدے مولا میکوں پتہ ہے، جیندے اتے تہاݙی ذوالفقار چل ونڄے، جنت حرام تھیوے۔ شاباش بابا جی، مہربانی۔ حیدری۔ واہ واہ واہ۔ کیونکہ بابا ظہیر سئیں میرا گھر ہے، میرا وطن، میں شکوہ نہیں کر سڳدے انہیں نال۔ اے جیویں ٻولن میں انہیں تے راضی ہاں۔ گھر وچ دعا لبھ ونڄے، اوہی وݙی ڳالھ ہوندی ہے۔ توجہ سئیں، تہاݙی کیا بات ہے۔ توجہ۔ مولا علی فرمیندے، ونڄ۔ مولا کیا فرمائے؟ جا، ونڄ۔ ہائے ہائے۔ اے جملہ خان گڑھ پڑھیے، انہاں حد کر ݙتی ہے۔ سارے میرے اپݨے ٻیٹھے ہو نا۔ بابا ظہیر سئیں، جیڑھے ٻال کوں گھروں مل ونڄے نا، او ٻاہروں نہیں منگدا۔ میں گھروں کھڑا منگدا نا۔ اے میری منت پیا کریندا، ہیں جملے تے میری ہتھ ٻدھی کھڑا، بھرم رہ ضرور رکھیسی۔ حسین دی عزت دا واسطہ وے۔ علی فرمیندے نے، ونڄ، مطمئن تھی تے ٹریے۔ علی دے نوکر، اماں حذیفہ ہوندے کہ مولا اوں سزا منگے، تساں آہدے پئے ونڄ۔ علی فرمیندے، میں علی دا فیصلہ ہے۔ ہائے ہائے ہائے، شاباش، شاباش، ہتھ اچے، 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 حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ توجہ، کیوں گرمی ڈھیر ساری ہے، پاݨی ضروری ہے، کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ حسین دی آمد کوں رنگ لاوے۔ توجہ، جگہ ہے سئیں، راضی ٻیٹھے ہو سئیں؟ حسین دی آمد کوں کہیں دا محتاج نہ فرماوے۔ میرے وطن والے سردار ہمیشہ وسدے رہون۔ حسین ذاکر توں دعا کھڑا کریندا۔ جگہ ہے سئیں، علی فرماندا ونڄ، علی آواز، صفوان ونڄ۔ عمار، جی آقا، اے نال والے کوفے وستی چ اعلان کرا ݙے کہ فلانے ٹائم، فلانے ݙینہہ علی اپݨے شیعہ کوں ہوندے کیتے گناہ دی سزا ݙیندا پئے، جیں ݙیکھݨا ہووے آ ونڄے۔ بابا ظہیر سئیں اپݨے وی آئے۔ شاباش، شاباش، انہیں ہتھاں نوں میں نہ سلام کراں، جیڑھے علی دے فضائل دے بلند ہوندے نے، ہتھ چا کے حیدری۔ یا علی، یا علی، اپݨے وی آئے، میری وار تے پکھے وی چل ڳئے نے، اپݨے وی آئے، جگہ سئیں، بیگانے وی آئے، یعنی ٹھرݨ والے وی آئے، سڑݨ والے وی آئے، پورا کوفہ بھریا پئے۔ علی 100 ڳٹھڑی منگوائی ہے کانے دی، سرکنڈا ڳٹھڑی، یعنی پہلے دور وچ قلم بݨدی۔ ہݨ ڳٹھڑی بݨ ڳئی ہے کانے۔ صفوان آ ڳئے۔ علی فرمیندے، آ ڳئیں؟ جی مولا۔ قدم بڑھائی۔ علی فرمیندے، آ ڳئیں؟ جی آقا، آ ڳیاں۔ علی فرمیندے، اے سامݨے ݙیہدا پئیں کانے؟ جی سرکار۔ ہنیں چ ٻہہ تے اپݨے آپ کوں بھا لا چھوڑ۔ جگہ سئیں، جگہ سئیں۔ بابا جی، جملہ میݙا، کیونکہ دیگ دے وچوں تھوڑے جیہے چاول چا گھنو نا، دیگ دا پتہ ہی چل جاندے کہ کیویں پکی ہوئی ہے۔ ہݨ ذرا نہ ٻولیسی، میکوں ݙکھ لڳسی، حسین دی عزت دی قسم ہے۔ جے دل اچ علی وسدا، ملنگ عاشق حسین، او بندہ ٻولے نہ، ݙکھ ضرور لڳدے۔ حسین دی عزت دی قسم ہے، مطمئن تھی تے ٹریا علی دا نوکر کانے دے ادھل اچ ونڄ ٻیٹھے۔ بابا جی، کانے سڑݨ تے چوکھی دیر تھیندی ہے، بس شر فر تھئی ہے تے شعلے اسمان نال لوݨ لڳے تے بندے کن چ ہپڑے نے، الامان الحفیظ، الامان الحفیظ، الامان الحفیظ۔ بھا دے شعلے ٹھنڈے تھیندے، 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 منظر کیا ہے؟ صفوان دے کپڑے کوں بھا نہیں لڳی۔ جگہ، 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 حیدری یا علی۔ جگہ سئیں، جگہ، جگہ، صفوان دے مرشد کپڑے کوں بھا نہیں لڳی۔ ہک بندے اٹھے کہ یا علی، کیا فائدہ اینکوں سزا ݙیوݨ دا؟ اینکوں تاں بھا نہیں لڳی۔ علی دے منہ تے تماچا مار کے آہدن، تیݙی ماں تیݙے غم وچ ماتم کرے، میݙا کم ہے اینکوں سزا ݙیوݨا۔ اڳوں میݙے حلالی کوں، میݙے موالی کوں بھا نہ لڳے تاں وت علی کیا کرے؟ ہاں۔ تہاݙے حیات ہوون۔ تہاݙے کیا کہݨے؟ اے ہتھ ٻدھی کھڑا۔ حسین دے ذاکر ہاں۔ میرا گھر ہے نا، بس کہیں موڑ تے علی کوں چھوڑیں نہ۔ میں گھنٹہ پڑھاں تائیں بابا جی میں بانی ہاں، میں 2 منٹ پڑھاں تائیں میں بانی ہاں۔ بھائی تجھے مجلس ہوئے نہ سے۔ کہیں موڑ تے علی کوں چھوڑیں نہ۔ ساݙے علاقے دے ٻہوں وݙے عالم ہن، علامہ وزیر حیدر نجفی صاحب، مولانا حاجی خادم حسین گھاگھری وی ساݙے بزرگ ذاکر ہن، او وی ڳالھ کریندے پئے ہن۔ انہاں دے کول نا جتنے سید ٻیٹھے ہو، تساں اچی ہے کر چھوڑائے۔ امتی میݙے بھائی ہن، میں انہاں کوں منت کر کے ہے کروا چھوڑیساں۔ جملہ ݙکھا لڳے تاں معاف کر چھوڑائے۔ علامہ وزیر حیدر دے کول نا کئی مومن پچھا، قبلہ تساں ایݙے وݙے جو عالم ہو، تے اے شام دا بازار ہے، تے حسین دی دھی تے علی دیاں دھیاں ایں بازار وچ لنگھیاں ہن، کیا سوکھیاں لنگھیاں ہن؟ جے ہے نہیں کیتی مقدر دا گلہ کر چھوڑے، جے ہے نہیں کیتی مقدر دا گلہ کر چھوڑے۔ میں نہ کراں۔ جی، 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 بھلا ہوئے، بھلا ہوئے، شام حسین راضی ہوئے۔ بھلا ہوئے، کیا سوکھیاں گزریاں ہن؟ علامہ صاحب فرمائے، سوکھیاں تاں نہیں گزریاں، تے جݙاں علی دیاں دھیاں تے حسین دیاں دھیاں ایں بازار چوں لنگھیاں نا، اے کمینیاں عورتاں آہدن، علی دی دھی آ ڳئی، ہݨ بدلے لائے لاؤ۔ بھلا ہوئے، بھلا ہوئے، بھلا ہوئے، بھلا ہوئے، شام حسین راضی ہوئے۔ جی، جی، میں نوکر ہاں، سید راضی ہوئے، بھلا ہوئے، شام حسین راضی ہوئے۔ انہاں کول کیہے سر مومن قبلہ، اے قافلے دے وچ حسین دی دھی تاں ہئی، جیندے کناں چ خون، رخساراں چ خون، کوئی غربت دا جملہ تاں ݙسو ہا نا۔ میݙی سئیݨ یا اڄ میکوں موت ݙے چا، یا انہیں ساریاں کوں ہے دی خیرات ݙے چا۔ بابا ظہیر سئیں، میں اپݨی جوانی تہاݙی ہے تے لا چھوڑی، یا میں مرساں یا توں ہے کرسیں۔ علامہ صاحب عمامہ اتارے زمین تے رکھیا تے ماتم کر کے آہدے، عزیزا سݨ جے پچھے تاں علامہ صاحب دے جملے او فرمیندے پئے ہن، شام دے بازار دے وچ ہک کمینی عورت معصومہ سئیݨ دے کول پچھے، معصومہ، اے تیݙا چہرہ زخمی کیوں ہے؟ حسین دی دھی ماتم کر کے آہدی ہے، نہ روا، ݙاݙے دی ولایت ودی بچیندی ہاں۔ کݙاں کئی بازار، کݙاں کئی چوک، ہر موڑ تے مریندن آہدن غازی۔ بھلا ہوئے، بھلا ہوئے، ہے کرݨ والے حسین دی مت کہیں نہ مت۔ مولا شام تک، جی، جی، میں نوکر ہاں۔ مولا شام تک زوار نصیب کر۔ سید راضی ہوئے، بھلا ہوئے، بھلا ہوئے، ماں حسین دی راضی ہوئے۔ میری توقع زیادہ ہے کر ٻیٹھے ہو، صبح دی میرے شروع میں سمجھے تھک ڳئے ہوسو۔ بھلا ہوئے۔ بندے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ میں نوکر ہاں۔ اڳلا جملہ سݨو چا، میں تیرے جتیاں دا نوکر ہاں۔ اچھا، میں پڑھدا پیاں۔ نہ روا، میں ݙاݙے دی ولایت ودی بچیندی ہاں۔ کہ علی دی ولایت کوئی سوکھی تاں نہیں بچی، توں مسیت وچ ٻہہ کے فیصلے کر چھوڑیندی۔ بھلا ہوئے، ماں حسین دی راضی ہووے۔ تساں ڳالھ کیتی ہے، جتنے عزادار ٻیٹھے، اے ڳالھ پیا کرینداں، اگر سمجھ اچ آ ڳیا، ہو سڳدے مرشد میں اڳوں سُر ای نہ لاواں تے میرا حصہ مکمل تھی ویسی۔ تساں ڳالھ کیتی ہے نا، رسیاں معصومہ آکھیا، نہ لوے وے میݙیاں۔ ایویں ڳالھ کیتی ہے نا، ہݨ جے اندر گوشت ہئی تے کربلا آئی، تیݙی ہے نکل آسی۔ مرشد بھرا غریب ہووے نا، چاچا جی، بھرا غریب ہووے تے عید آلی وار بھیݨ پتراں کوں منع کریندی ہے، مامے کول عید نہ منگے ہوئے، تہاݙا ماما غریب ہے۔ تے اوہا بھیݨ ٹر آوے بھرا دے گھر، خالی ہتھ ٹر ویندی ہے، خالی ہتھ۔ آہدے توں میݙا غریب بھرا ہیں، جݙاں اللہ تیکوں ݙیوے، وت میکوں توں زیور گھن ݙیویں، میکوں در وی گھن ݙیویں، میکوں چادراں گھن ونڄیں، چاوا قرآن میݙے سر تے رت۔ لیکن جݙاں غریب دی بھیݨ، مرشد تہاݙی قسم ہے، جݙاں او مرݨ لڳدی ہے نا، او بھرا کوں سݙیندی ہے، پوری زندگی میں تیݙے کول چادر نہیں منگی، پوری زندگی میں تیݙے کول پیسے نہیں منگے۔ اے شریف برادری کٹھی ہݨ جو وی کر، کفن میکوں توں پوا، ورنہ دنیا طعنے ݙیسے کہیں غریب دی بھیݨ۔ جی، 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 بھلا ہوئے۔ ماتم سر تے علی دیاں دھیاں دی سنت ہے۔ ماتم سر تے علی دیاں دھیاں دی سنت ہے۔ دنیا طعنے ݙیسی، غریب دی بھیݨ ہئی، کہیں ٻئے لوگ کفن چا پوائی ہے۔ جتنا غریب ہا، تیݙا مشہد آلا رضا مولا، معصومہ کوں بھرا کوں کفن معاف نہیں کیتا، تقی مولا آ کے کفن پوایا۔ خود عالیہ سئیݨ حسین کوں کفن معاف نہیں کیتا، سجاد مولا پھٹی عبا دا کفن پوایا۔ چاوا قرآن میݙے سر تے رکھ، اللہ ڄاݨے کتنا غریب ہا سجاد، جو 4 سال دی بھیݨ معصومہ سجاد آلے پاسے ویکھ کے آہدی، سجاد، توں میکوں کفن نہ پواویں، توں میݙا غریب بھرا ہے۔ او سجاد توں شام دا قیدی ہیں، ماتم سر تے علی دیاں دھیاں دے۔ واہ واہ، واہ واہ، بھلا ہووے۔ بھلا، میں تاں کجھ ہک لائن پیا کرینداں۔ منبر سرداراں دے حوالے۔ 2 سال توں آ ٻیٹھے، 2 سال دے بعد ماں دے سامݨے آن ٻیٹھے، آہدے، اماں، یزید کمینہ آہدے وطن ونڄو، تڑپی علی دی دھی، صحیح کڈھ گھندو۔ مرشد دعا کر چھوڑے، تڑپی علی دی دھی۔ آہدے، سجاد کیڑھا وطن؟ آہدے، اماں، مدینہ۔ آہدے، میݙا وطن تاں اوہے جتھاں حسین دی دھی سم ونڄے۔ جے مومن ہیں تیری ہائے نکل آئی ہے۔ اتھاں میݙا او وطن ہے جتھاں حسین دی دھی سم ونڄے۔ وین دے قریب ہاں۔ بابا جی، ڈھیر سارا تہاݙے قدماں تے ہتھ لا کے وین پیا کراں، تساں دعا کر چھوڑائے۔ جتنے سید ٻیٹھے ہو، ترائے محمل ملے، بشیر، ڈھیر سارے چھوڑ ݙتے، بشیر، مہاری۔ آہدے، کیڑھا راہ ونڄݨا اماں پسند کریسو؟ تیرا بیمار ہے۔ امام آہدے، سارے توں پہلے اصغر دی ماں ٻولی ہے، اڄ سجاد کوئی ایہو جیہاں راہ ہے جیڑھا میری رل موئی دھی دی قبر توں گزردا؟ اے نہ نکلی، مقدر دے گلہ کر چھوڑے، کوئی ایہو جیہاں راہ ہے جیڑھا میری رل موئی دھی دی قبر توں گزرے؟ پہلا وین پیا کریندے، اتنی ہائے کرے، اتنی ہائے کرے کہ قریب آلا مومن تیرے ہائے دا گواہ بݨ ونڄے۔ لیکن بی بی جو آئی ٻیٹھی نا، تیری ہائے دی آواز سݨ گھنے۔ ترائے محمل بھیݨ دی قبر تے گھن کے آیا ہے۔ کوئی بی بی محمل ٻہݨ دا انتظار نسی کیتا، ایویں لتھیں جیویں قرآن ناطق دیاں تفسیراں آندیاں نے۔ اصغر دی ماں دھی دی قبر کوں ڳل لا کے آہدی ہے، جاڳ، ساݙے زیور لہہ ڳئے۔ جے ہائے نہیں کیتی، امیر مزاج بندہ، ہائے کر چھوڑے، زندگی کوئی نہیں پتہ کیڑھے موڑ تے مکاوݨی ہے۔ جاڳیا، ساݙے زیور لہہ ڳئے۔ بابا جی، جیڑھا ہݨ ہائے نہ کریسی، مقدر دا گلہ کر چھوڑے۔ تڑپی ہے قبر دے وچ، آہدی اماں نہ روا، تیݙے لہہ ڳئن، میں اڄاں پاتی پئی آں۔ آہدی اماں قبر اچ آ، میکوں آرام۔ اچھا، اچھا بابا، اچھا بابا، کریندا وین، کریندا وین، جتنے ماتمی مکاݨی ٻیٹھے ہو، جتنا بابا جی ماں دا دل ہے، ماں دا دل تڑپ ڳئی ہے۔ اتھاں اے جتھاں سجاد امام ٻیٹھا ہئی، آہدے سجاد، توں امام قبر کوں حکم ݙے، میں دھی دیاں رسیاں لہیندی آں۔ ہائے میݙا اللہ، ہائے میݙا اللہ۔ ہݨ وین میں کرݨے سارے ہک دفعہ سر تے، وین میں ہکو کرݨے، سر تے ہتھ مارݨا علی دیاں دھیاں دی سنت ہے۔ رسیاں لہیندیاں، قبر کھل ڳئی۔ بی بی رباب رسی اچ ہتھ پائے تے معصومہ دا میت ہل ڳیا ہے۔ تے رو رو کے آہدی پئی ہے، نہ کھولیں رسیاں ماں میݙی، میں چاچے کوں ݙکھلیساں میں، او جیڑھا راہ سارے وچ مارین، ہر ظلم دی خبر سݨ، آہدی اماں۔ عمران عاشق حیدری چکوال۔